بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين۔ اے رسول، کیا تیں اوں شخص کوں ݙٹھے جیڑھا آخرت دی جزا سزا کوں کوڑ اکھیندے؟ بس او ایہو تاں ہے جیڑھا یتیم کوں دھکے ݙیندے اتے مسکین فقیر کوں کھاݨا کھواوݨ دی کوئی ترغیب وی نئیں ݙیویندا۔ فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون۔ بس شامت ہے انہاں نمازیاں دی جیڑھے جو آپݨیاں نمازاں کنوں خود کوں غافل کر ݙیندن، جیڑھے محض ݙکھاوا کریندن اتے عام ورتݨ دیاں شئیں وی مانگویاں ݙیوݨ کنوں ہٹکیندے۔ صدق الله العظيم.